الحديث الخامس عشر عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: من كان يؤمن بالله واليوم الآخر فليقل خيرا أو ليصمت، ومن كان يؤمن بالله واليوم الآخر فليكرم جاره، ومن كان يؤمن بالله واليوم الآخر فليكرم ضيفه. رواه البخاري ومسلم. ئەبو هورەیرە خودێ ژێ ڕازی بتن ژ پێغەمبەری سڵاف لێ بن ڤەدگوهێزت، ئەدبێژت پێغەمبەری سڵاف لێ بن گوت، هەچیێ باوەری ب خودێ و ڕۆژا قیامەتێ هەبت بلا گوتنا خێرێ بێژت یان خو بێدەنگ بکەت. و هەچیێ باوەری ب خودێ و ڕۆژا قیامەتێ هەبت بلا قەدرێ جیرانێ خو بگرت. و هەچیێ باوەری ب خودێ و ڕۆژا قیامەتێ هەبت بلا قەدرێ مێڤانێ خو بگرت. مسلم ڤەدگوهێزت. ئەف حەدیسا پیرۆز بەرێ مە تدەتە سێ ئەخلاقێت باش یێت کو تێکەلیا مە دگەل خەلکی تازە دکەن و دبنە ئەگەرا بەڵاڤبۆنا ڤیان و حەژێکرنێ ئەد ناڤبەرا خەلکی دا و ئەو هەر سێ ئەخلاق ژی ئەڤەنە. ئێک، گرتنا ئەزمانی. پێغەمبەر سڵاف لێ بنت بێژت، من کان یومن باللە والیوم الآخر فلیقل خیرا او لیصمت. ئیمام شافعی خودێ ژێ ڕازی بتت بێژت، مەعنا ڤێ حەدیسێ ئەوە، ئەگەر مروڤەکی ڤیا باخڤت بلا هزرا خو بکەت، ئەگەر وی دیت چ زیان ال سەر وی نینە بلا باخڤت، و ئەگەر بۆ وی ئاشکەرا بوو کو زیانەکت گوتنا وی دا هەیە، یان شک بۆ چێ بوو کو بەلکی زیانەک هەبت بلا خو بێدەنگ بکەت. مەعنا پێغەمبەر سڵاف لێ بنت ڤێ گوتنا خو دا فەرمانێ ل مە دکەت کو ئەم ئێک ژ دووا هەلبژێرین، یان گوتنا خێرێ بێژین یان ژی نەئاخڤین. ئەڤە هندێ دگەهینت کو مروڤ بشێتە ئەزمانێ خو و وی بەس بۆ گوتنا باش بکار بینتن وان گوتنایێت مفا تێدا هەی. دوو، قەدرگرتنا جیرانی. پێغەمبەر سڵاف لێ بن ئەدبێژت، ومن کان یومن باللە والیوم الآخر فلیکرم جارە. و قەدرگرتنا جیرانی هندێ دخوازت مرۆف وی تشتی نەکەتن یێ نەخوشی پێ بگەهتە جیرانی. و ئەگەر ئەم بەرێ خو بدەینە ئایەتێت قورئانێ و حەدیسێت پێغەمبەری سڵاف لێ بن دبینین وان گەلەک شیرەت ب مەزنکرنا بهایێ جیرانی ل مە کرینە. بوخاریش عائیشایێ ڤەدگوهێزت، ئەدبێژت پێغەمبەری سڵاف لێ بن گوت، جبریلی هند شیرەت ب جیرانی ل من کر حەتا من هزر کری ئەو دێ بتە میراتگرێ وی. و د حەدیسەکا دی دا یا بوخاریش ئەبو شوڕەیحی ڤەدگوهێزت هاتیە، پێغەمبەری سڵاف لێ بن سێ جارا سیند خار و گوت، ئەو کەس باوەریێ نائینت. سەحابیا گوتی، کی ئەی پێغەمبەرێ خودێ؟ گوت، ئەوێ جیرانێ وی ژ خرابیێت وی ئەمین نەبت. سێ، قەدرگرتنا مێڤانی، ومن کان یومن باللە والیوم الآخر فلیکرم ضیفه. و ئەڤە ژی هندێ دگەهینت کو قەدرگرتنا مێڤانی ژ باوەریا خودانیە و ئێک ژ وان عیبادەتانە یێت مرۆڤ خو پێ نێزیکی خودێ دکەت و د حەدیسەکێ دا یا مسلم ژ پێغەمبەری سڵاف لێ بن ڤەدگوهێزت هاتیە کو مێڤانداری سێ ڕۆژن و یا زێدەتر خێرەکە ئەو دگەل وی دکەت. و پێغەمبەر سڵاف لێ بن دەمێ دبێژتن هەجیێ باوەری ب خودێ و ڕۆژا قیامەتێ هەبت بلا هۆ بکەت، مەعنا وێ ئەو نینە یێ ڤان کارا نەکەت باوەری نابت، بەلکی ئەو ڕەنگەکێ تەشجیعێیە بۆ مرۆڤی کو وان کارا بکەتن، وەکی مرۆڤەک بێژتە کوڕێ خو ئەگەر تو کوڕێ منی فلان تشتی بکە دا ئەو وە بکەت. و ژ لایەکێ دی ڤە حەدیس هندێ دگەهینت کو ئەف هەرسێ کارێت باش ئەژ پشکێت باوەریێنە و باوەری نە بەس ئەب وان کارا ڤە یا گرێدایە یێت ناڤبەرا مروڤی و خودێ دا هەین بەلکی ئەو پ وان کارا ژی ڤە یا گرێدایە یێت ناڤبەرا مروڤی و خەلکی ژی دا هەین و پێتڤیە ئەم ئەب ڤێ فرەهیێ ئەد باوەریێ بگەهین. مفایێت حەدیسێ. ئێک ئیسلام وان ئەخلاقاش مە دخوازتن یێت کو ڤیانێت ناڤبەرا خەلکی دا بەڵاڤت کەن و ڕێزێت وان پتر مکومت کەن. دو، و ژ ڤێ حەدیسێ گرنگیا پەیڤێ و خەتەریا وێ بۆ مە ئاشکەرا دبت و دبت پەیڤەکا بتنێ ببتە ئەگەرا هندێ خودێ ئەژ مروڤی عێجز ببت. û dilê xelkî jî ji mirovî bimînit. Sê, Û hedîs hindê digehînitin ku Xudan bawerê durist ew e yê qedrê cîranê xwe bigirit, her wisa qedrê mêvanê xwe jî û eve ji wan exlaqê di baş e yê di Îslamê berê me dayê.